الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. الہ العالمین، 12ویں ہادی دا ہݨے ظہور فرما۔ بیٹھے ہوئے تمام عزادار، جتنے حاضر بیٹھن، پہلے حاضر ہن یا بعد وچ حاضر ہوسن، ساراں کوں زیارت دے قابل بݨا۔ بانی مجلس میرے بھائی دے مال، رزق، عزت، بخت وچ بے بہا اضافہ فرما۔ انہاں دے جملہ مرحومین، جنہاں دے ایصال ثواب واسطے مجلس ادا ہوندی پئی ہے، حاضرین دے جملہ مرحومین دے درجات بلند و بالا فرما۔ جو مومن پریشان ہے، تکلیفاں چ ہے، پریشانیاں، تکلیفاں دور فرما۔ جو مومن، جو مومنہ بیمار ہن، مکمل صحت یاب فرما۔ جو مومن بے اولاد ہے، نیک ماتمی تے حیاتی والا بیٹا عطا فرما۔ آخری عزادار تک سارے آمین شامل تھیوے۔ میݙا اللہ، جو مومن کتھائیں وسدا ہے، تنگ دست ہے، تو رزق حلال عطا فرما، رزق برکت عطا فرما۔ ماتمی عزادار، مظلوم دے مداح خوان، علماء حقاں دی حفاظت فرما۔ انہاں عزاداراں دے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ انہاں کوں، انہاں دے بچوں کوں مشن حسین تے ثابت قدم فرما۔ ساراں واسطے دعا ہے، کوشش کرے سارے آمین آکھائے۔ میݙا اللہ، جتنے حاضر بیٹھن، ساراں کوں موت دے حملے توں پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ جو دعائیں انہاں عزاداراں دے یا میرے ذمے لڳین، اپݨی بارگاہ چ قبول فرما۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم صل على محمد وآل محمد۔ مل کے صلوات پڑھو۔ عظیم عبادت، بارگاہ دے وچ آ کے ٻہہ ونڄݨا وی عبادت، لیکن اے اتنی وݙی عبادت، خود مالک تہاݙے نال شامل ہوندا ہے۔ دعاواں دی قبولیت والی صلوات پڑھو۔ اپݨے اپݨے ٹرئے تے حاجات دی قبولیت خاطر بھی صلوات تلاوت کرو۔ 12ویں شہنشاہ ولی العصر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر بیٹھے ہو، واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ اللہم۔ بانیاں زیادہ پڑھنا نہیں بھائی، دا حکم ہی پڑھنا ضروری ہے۔ تو تھوڑے جہے وقت وچ ذکر مصائب بھی پڑھنے۔ یقیناً جیڑھے بیٹھے ہو، بیٹھے سارے مکاݨ دی نیت نال ہو۔ تو میرا دل چاہندا ہے میں اپݨے وقت وچ اوں مظلوم دے ݙکھ سݨاواں جیڑھا قبر وچ ہکا ہے۔ بھلا تھی ونڄے ہا، بلند تھی ڳئی۔ ہک قیدی دے ݙکھ سݨاوݨن، جیندے زنجیر مرݨ دے بعد ہی نہیں لتھے۔ اوندے ݙکھ سݨینداں جئیں مظلوم دے وطن تے 18 دھیاں ہن، 19 پتر ہن۔ اڄ ہی مدینے ونڄ کے ݙیکھ، نہ کہیں دھی دی قبر مدینے۔ بھلا تھیوے جنہاں دے ویݨ بلند تھی ڳئے، نہ کہیں پتر دی قبر۔ ایہو کوئی دیر لڳدی ہے، عزادار دے رونے۔ ݙو ویݨ کرنے، ہک ماتم والا ویݨ۔ مہمانوں کوں ٹائم ݙیوݨے۔ زندگی دی قید 37 سال، آخری تے اوکھی قید ہے 14 سال۔ وطن آلیو، او قید ہے جیڑھی میݙے امام کھڑ کے گزاری۔ جیڑھے رو پئے ہو، او آخری ٻیٹھے ہو عزادار تک۔ جیڑھے حالے سوچیندے پئے ہو، پہلے ݙسا ݙو جملے پڑھݨن تے ݙو ویݨ کرݨن۔ وطن آلیو، ݙو قسم دے قیدی ہوندن۔ ہک قیدی امیر ہوندا ہے، ہک قیدی غریب ہوندا ہے، جیندے ملاقاتی ہوون۔ میکوں عباس علم دی قسم ہے، 14 سالاں چ رضا دے بابے دا ملاقاتی کوئی نہ۔ امیر بندہ جیندے منہ چوں چھڑی ہے تک۔ بھلا تھی۔ 12 ملاقاتی ٹرے ہن، لیکن بابے تک پہنچے نہیں۔ مسلماناں دیواراں چ رکھوا چھوڑے۔ سمجھائے بھی لفظ سمجھ ڳئے، میرے حصے دی مکاݨ ہو ویسی۔ وطن آلیو، جیڑھا امیر قیدی ہوندے نا، جیندے ملاقاتی زیادہ ہوندن، وت ملاقاتی خالی ہتھ نہیں ویندے، کوئی نہ کوئی شے کھاوݨ دی گھن کے ویندن۔ بغداد دے قید خانے دے قیدی آہدن، رضا دا زخمی بابا زندان اچ ٻہہ کے کݙاں کݙاں کھاݨا منگواویا۔ جیڑھے سمجھ ڳئے او ماتم کر چھوڑیسن، منگویندا اپݨے واسطے ہئی، لیکن آپ کھاندا نہ۔ جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، نال آلے قیدیاں چ ونڈا چھوڑیندا ہا۔ ہک ݙینہہ قیدی کٹھے تھی کے آ کے پچھدے ٻیٹھن، رضا دا بابا، منگویندا اپݨے واسطے ہے، آپ کھاندا کیوں نئیں؟ رو کے فرمیندن، کیویں کھاواں، کتواں ݙیہاڑا ہے، میݙیاں دھیاں بکھیاں ٻیٹھیاں۔ اللہ مان، ایویں حق بݨدا ہے جیویں رل کے ویݨ پئے۔ لڳ دفعہ بھلا تھی۔ مجلس جیکوں آہدن او میرے وطن آلا دعا کر چھوڑی۔ کیویں کھاواں، کتواں ݙیہاڑا ہے، میݙیاں دھیاں بکھیاں ٻیٹھیاں۔ سید آہدے، اڄ کتواں ݙیہاڑا ہے، نہ کجھ کھادا نے۔ حسین او مظلوم ہے، وطن آلیو، جیندیاں بھیݨاں تے دھیاں کربلا ونڄ کے لٹین۔ ایہو آخری لفظ تے وت ویݨ۔ موسیٰ کاظم ایݙا وݙا غریب تے مظلوم ہے، ایندیاں دھیاں گھر وچ لٹین۔ ایں ظالم بھیڄا عیسیٰ جالودی کوں، ونڄ موسیٰ کاظم دا گھر لٹا۔ سمجھائے جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہوئے، 400 گھوڑے سوار کوں نال لا کے اوں ڳلی چ آئے، جیڑھی ڳلی چ میݙے امام دا گھر ہئی۔ گھوڑاں دے ٹاپاں دی آواز رضا مولا سݨی۔ آ کے ݙٹھا نے تاں عیسیٰ جالودی ہے، نال 400 گھوڑے سوار ہے۔ ایویں ݙیکھ کے فرمیندن، لٹݨ آئے؟ آہدے، ارادہ تاں ایویں۔ سید آہدے، میݙی زبان تے اعتبار ہئی۔ آہدے، اپݨے ایمان توں وی زیادہ۔ سید آہدے، وت میݙے گھر دا تقدس پامال نہ کر۔ میں قیدی دا پتر ہو کے وعدہ پیا کرینداں، جے شے گھروں لبھی میں آپ آ کے ݙیساں۔ ہݨ میں ہتھ ݙیکھݨن جیڑھے اللہ بݨائے وی ماتم واسطے ہن۔ ایݙا وݙا مظلوم ہے میݙا امام، اپݨی حویلی دے اندر آ کھڑا ہے۔ 18 بھیݨاں کوں سامݨے قطار وچ ٻلہائے، اپݨے ہتھاں نال اپݨے بھیݨاں دے کناں چوں در ٻیٹھا لہیندا ہے تے کربلا دو منہ کر کے آہدا ٻیٹھا ہے، ݙاݙا حسین تیݙی دھی دے شمر لہائے ہن۔ سید ماتم کرو جتنے ماتمی ٻیٹھے ہو، سید آہدے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨاں دے ہتھاں نال۔ اللہ مان بھلا تھی۔ شالا محشر وچ اوکھ نہ بݨے جیڑھے باب الحوائج دے ݙکھاں تے ویݨ پئے۔ ݙاݙا حسین تیݙی دھی دے شمر لہائے ہن۔ سید آہدے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨاں دے ہتھاں نال ٻیٹھاں۔ اتنی غربت ہئی، قیدی دے گھر اچ میݙے امام دیاں دھیاں 18 ہن۔ چادر ہکئی۔ ہک بھیݨ نماز پڑھے آ تاں ٻئی کوں انتظار کرݨی پوندی ہے۔ تے آسمان ݙو ݙیکھ کے قم والی سائݨ آہدی ہے، میݙا اللہ، پڑھدیاں تیݙی نماز ہیں، چادر ہک ہے تے بھیݨاں ڈھیر ہیں۔ حجاب قدرت وچ آواز ہے، موسیٰ کاظم دی دھی، گھبرا نہیں، میں وعدہ پیا کرینداں، جتنے تک تیݙیاں بھیݨاں نماز نہ پڑھسن، وقت اتھائیں کھڑا رہسی۔ ایویں حق بݨدا ہے، جیڑھے ویݨ کر کے روندے پئے، بھلا تھیوے جیڑھے معرفت والے لفظاں تے روندے پئے۔ جتنے تک تیݙیاں بھیݨاں نماز نہ پڑھسن، وقت اتھائیں کھڑا رہسی۔ بس ختم، حصہ مل ڳیا۔ میݙے امام دا ہک غلام ہئی، ناں جیندا ایوب ہئی۔ آزاد کیتا نے، دعا ہی ݙتی نے جو عرب دا وݙا تاجر بݨسیں، ایݙا وݙا تاجر ہوسیں جو کل تاجر تیݙے مقروض ہوسن۔ جݙاں ٹرݨ لڳا تاں میݙے امام ہک روکیا، لفظ سمجھائے، اتھوں ہی میں ویݨ شروع کرنا، روک کے ڳل کیتی۔ فرمایا نے، ایوب، اگر تیݙی کوئی مشکل دعا، کوئی اوکھی دعا جیڑھی قبول نہ پئی تھیندی ہووی، کݙاں کتھائیں، سارے قیدی وی گنہگار نہیں ہوندے، زیادہ تر قیدی بے گناہ ہوندن، تے کݙاں کتھائیں کوئی بے گناہ قیدی مل پووی تاں اوکوں ݙیکھ کے لاپرواہی نہ کریں، اوہا اوکھی دعا اوندے کول منگواویں، تیݙی دعا اتھائیں پوری تھیسی۔ پتہ نال امام دی دعا نال عرب دا وݙا تاجر بݨ ڳیا۔ امام اوویں اوکھی قید کھڑا نبھیندے۔ ستویں سال توں ایوب ڳلیندا ودا ہا، ہک امام لبھدا نہ۔ مدینے نہ ویندا، ایں واسطے نہ ویندا جو موسیٰ کاظم دیاں دھیاں دے ویݨ ونڄݨ نہیں ݙیندے۔ ڳلیندا ودا ہئی، ہک ݙینہہ دا گزر بغداد دے قید خانے توں ٻاہروں تھئے۔ میݙے امام کوں ہکل ماری، ایوب عسقلانی! عسقلان دا وݙا تاجر۔ متاں نالے او پچھاں مڑ کے ݙٹھس، نظر کجھ نہیں آیا۔ سمجھس متاں کوئی میݙا خیال ہووے۔ وت ٹرئے، ݙوجھی دفعہ ہکل ماری نے، ݙٹھس، نظر کجھ نہیں آیا، متاں کوئی خیال ہووے۔ وت ٹرئے، تریجھی دفعہ ہکل مار کے فرمیندن، ایوب، غریب تے قیدی سمجھ کے لاپرواہی نہ کر، پچھاں ول آ، میں کاشے ݙے چھوڑے۔ ساراں دا حق بݨدا ہے، رل کے ویݨ کرو۔ غلط۔ پچھاں ول آ، میں کاشے ݙے چھوڑی۔ پہلا ویݨ ہے بھئی، او آخری ٻیٹھے ماتمی تک۔ پہلے ویݨ تے باب الحوائج دی غربت تے، جیڑھی حاجت ہیوی دل اچ رکھ ٻہہ پہلے ویݨ تے۔ اتنے ویݨ بلند کریں جو بارگاہ دیاں دیواریں تیݙے ویݨاں تے گواہ بݨن۔ پچھاں ولے آہدے قیدی نظر نہیں آندا۔ سید آہدے توں اچی جاہ تے کھڑا ہوئیں، میں جھکی جاہ تے کھڑا ہویاں، جے میکوں ملݨی تاں تلے لڳا۔ اے ست پوڑیاں تلے لتھا ہے، ایندے ساہ اٻالے تھئن۔ پہلا سوال کر کے آہدے، قیدی کتواں سال ہئی؟ سید آہدے 14واں۔ پٹ کے آہدے، میں ہک لحظہ نہ کھڑ سڳا، اللہ ڄاݨے 14 سال کیویں کھڑا ہے۔ اللہ مان، اللہ بھلا تھی۔ میں ہک لحظہ نہ کھڑ سڳا، اللہ ڄاݨے 14 سال کیویں کھڑا رہے۔ قیدی تیݙا ناں کیا ہے؟ سید آہدے، سارے میکوں قیدی کر کے سݙیندن، توں وی قیدی کر کے سݙ۔ آہدے، لڳدا میکوں لہجے توں شریف ہیں تے نالے بے گناہ ہیں۔ میں ستویں امام دا آزاد کردہ غلام ہاں۔ میکوں دعا ݙتی آنے، اڄ اوندی جتی دا صدقہ میں عرب دا وݙا تاجر ہاں۔ نالے حکم ݙتا آنے، ایوب، جݙاں کوئی اوکھی دعا ہووی تے پوری نہ پئی تھیندی ہووی، کݙاں کتھائیں کوئی بے گناہ قیدی ملی، اوندے کول دعا منگواویں، تیݙی دعا پوری تھیسی۔ لڳدا بے گناہ ایں، ستواں سال اے، میں اپݨے ستویں امام کوں ڳلیندا وداں، میکوں لبھدا نئیں۔ سید آہدے لبھ پووی سنڄاݨ ویسیں۔ آہدے قیدی ہو سڳدا ہے میکوں امام لبھے تے میں نہ سنڄاݨاں۔ سید آہدے میݙو ݙیکھ، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے قیدی تیݙے توں بھل سڳداں، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے ایوب تیݙے امام دی کوئی نشانی؟ ایوب آہدے پیشانی آلا نور کہیں اندھارے اچ نہیں چھپدا۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، مدعا تے پریشان ہو، پیشانی توں ہٹائن، نور دی چمک نکلی ہے۔ بھلا تھیوے جنہاں دے ویݨ بلند تھی ڳئے۔ حوصلے نال، حق کیویں بݨدا ہے غریب دی غربت تے رووݨ دا؟ حوصلے نال۔ 14 سالاں دا قیدی میں ہاں، رضا دا بابا میں ہاں۔ ہتھ جوڑ کے آہدا اجازت کنویں نہیں۔ آہدے مولا ڳولیندا ودا ہیں، لبھدا ناویں۔ اڄ لبھ پئے جیڑھا کجھ میݙے کول ہے، دشمناں دے خزانے بھرینا، تیݙی ضمانت کروینا، ہتھکڑیاں لوینا، ہک واری مدینے گھن وینا، دھیاں تھک پئیاں نی۔ او توڑے اجڑیاں دھیاں کجھ ملیا۔ صدقے۔ بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو، توڑ تک مکاݨ ہو ڳئی۔ ایویں حق بݨدا ہے۔ سید آہدے کئے چھٹݨ دے لالچ نہ ݙے، اے لین یا نہ لین، اڄ رات میݙی قید چھٹ ونڄݨا ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدے کیلے چھٹݨی ہے قید، میں کس ویلے کیڑھی جگہ تے انتظار کرݨا ہے۔ سید آہدے رات آرام کریں، ݙینہہ ابھرے پل بغداد تے لڳا ہوئیں۔ آہدے مولا پل تے کیڑھی ڈیوٹی ہے؟ سید آہدے ہک پردیسی دا میت ہوسی، او اوندا کفن لئی آویں، میں وی اتھائیں مل پوساں۔ ایویں حق بݨدے جیویں ویݨ کر کے روندے پئے ہو۔ بڑے حوصلے نال۔ اے خوش ہو کے ٹر پئے۔ اللہ ٻاہویں امام دی قید چھٹدی پئی ہے۔ اے تاں نہ ڄاݨدا جو امام دنیا پیا چھڑیندا ہے۔ مغرب عشاء دی نماز اوکھی پڑھی ہے۔ توڑ تک جیڑھے نمازی ٻیٹھے ہو، سوکھی پڑھی ہوسے۔ زنجیر، کڑیاں، طوق، سیخاں نال زار ملی ہوئی۔ دروغہ آہدے ایݙی ظلم دی زار آئی، جیڑھا 14 سال کھڑا رہے، اڄ مٹی تے ٻہہ ڳئے۔ مدینے دو منہ کر کے آہدا رضا، بابے کوں زار مل ڳئی ہے۔ ویݨ سوہݨے لڳݨے جتنے ماتمی ٻیٹھے ہو۔ حوصلے نال، بڑے حوصلے نال۔ نماز توں فارغ ہو کے 14 سالاں دے بعد پہلی دفعہ فرمیندن، اڄ تاں لہا۔ ہائے، اڄ تاں کن ویندے؟ سید آہدے گھر وینا، طعنہ مار کے آہدے قیدی، تیݙا ہی کوئی گھر ہے؟ سید آہدے میݙا او گھر ہے، جتھاں نبوت رک ویندی ہئی۔ ملائک پہرا ݙیندے، ݙوجھا لفظ کیوں ویندا ہے؟ سید آہدے اولاد کوں ملݨ۔ آہدے قیدی تیݙی وی کوئی اولاد ہئی؟ سید آہدے وطن تے 18 دھیاں ہن، 19 پتر ہن۔ طعنہ مار کے آہدے دھیاں پردے دار ہوسنیاں، پتر چنڳے نانی ملاقات تے نہیں آئے۔ سید آہدے گلہ نہ ݙے، 12 گھروں ٹرائیں، نہ میݙا نہ بھیݨاں دا۔ او میݙے ٻچڑے دیواراں چ رکھائے۔ بڑے حوصلے نال۔ میݙے ٻچڑے دیواراں چ رکھائے ڳئن۔ آخری ویݨ تے ماتم آلا ویݨ۔ تکبیر دی آواز بلند کیتی ہے۔ دروغے دو ݙیکھ کے فرمیندن، گھبرائیں نہیں، میں ہݨے واپس آنداں۔ پنجرا ہٹ ڳئے۔ عین ادھ رات دے ویلے معجزے نال میݙا امام اپݨی حویلی چ آئے۔ میݙے امام دی 18 دھیاں دی عادت ہئی، جݙاں دا بابا ٹر ڳیا نے، قالین نین وچھیندیاں، بستر نین بݨیندیاں، کول ڈھارے نال مٹی تے ٻہہ ونڄے ہا۔ قم آلی دھی درمیان وچ ٻہہ کے پیو دیاں ڳلاں کرے ہا پئی، ہک ٻئے دے ڳل وچ اجمعین پاک روݨ لڳ ونڄن ہا۔ روندے روندے مٹی تے سم ونڄن ہا۔ او اڄ میݙا امام، دھیاں مٹی تے ستیاں پئیاں ہن۔ وائݨ سوہݨے لڳدے ہن جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ جئیں بابے دیاں ڈھیر دھیاں ہوون، مولوں کوئی ہک پیاری ہوندی ہے۔ ٻولو شریفو، ساریاں ہیں تاں ساریاں پیاریاں۔ قم آلی دھی تے سرہاݨا جھکݨا شروع کیتا ہے۔ کھٻی تلی زمین تے رکھی ہے، جو رات دی ماں دی اکھ کھل ڳئی۔ ہکل مار کے آہدی ہے، جو پاسے نڈے، دھیاں سکدیاں ودیاں نی۔ بی بی آہدی، انہاں کوں جگا، دروازے توں ݙیکھ ݙیکھ تھک پئیاں نی۔ بی بی آہدی، ہوا نال دروازہ لیا ݙینا، بابا ول۔ ایویں حق بݨدا جیویں ماتم پئے کریندے ہو۔ میݙی نوکری اچ کوئی کمی نہ ہوسی، اپݨے نصیب دے آپ ذمہ وار ہو۔ آخری وائن، انہاں کوں جگا، اے تیݙے ڳس چمن، توں دھیاں دے وال چم۔ سیدہ علی رضا دی ماں، جاڳیاں تاں مر ویسن، آہدی جاڳسن تاں سہی، آخر آ جو ڳئے ہو۔ سیدہ آہدے، میں آیا نہیں، میں ول ونڄݨا ہے۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، جیڑھے برقعے کھلواوݨ آئے ہو، آیا نہیں، میں ول ونڄݨا ہے۔ قید نہیں چھٹی، سیدہ آہدے، اڄ رات مک ویسی۔ تائیں کر کے آہدی، پتر کہیں کوں کہیں میدان اچ آسن۔ بی بی آہدی، دھیاں واسطے رات ݙسا، جنگل ݙسا، میں تیݙیاں دھیاں کوں کیڑھے جنگل اچ آݨاں؟ سیدہ آہدے، جنگلاں اچ کیوں اݨیندی؟ آہدی، تیݙی قسم ہے، میݙے کول برقعے کونی۔ او ماتم کرو، او میݙیاں دھیاں وݙیاں پردے دار۔ صدقے۔ رووݨ دا حق ادا کیتی ٻیٹھے ہو۔ ماتم دا حق بچدا، میں ماتم والا وائن پڑھداں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، سینے تے یا سر تے رکھ چھڑائے۔ سیدہ علی رضا دی ماں، زندان اچ نماشاں ویلے کݙاں کݙاں زمین ہل ویندی ہئی۔ میکوں ݙسا، میݙیاں دھیاں کیڑھا ویݨ کریندیاں ہن؟ رو کے آہدی، رضا دا بابا، تیݙیاں دھیاں دروازے تے ونڄ کھڑدیاں ہن، زندان دو منہ کر کے آہدیاں ہن، دھیاں ݙاڈھیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن تے آ، ݙاڈھا تنگ زندان سݨیندے، نہ ہوا نہ ٻہݨ دی چھاں۔ ایویں حق بݨدے جیڑھے ماتم پئے کریندے حوصلے نال۔ آخری وائن، جنہاں عید دھیاں کول گزاری، ماتم کرائے۔ آخری وائن، سیدہ